مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. موالي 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 موالي. مريض جي حالت صفا خراب آ ادي لالي گهرايوس ڇو نٿا ڪٿي آ موالي. موالي ته آهي هن مهل جيل ۾ پيو. ڏاڍو پوليس گهلي ويس وڃي اتي قابو ڪينس. باقي مون کان به غلطي ٿي وئي جو مان اها ڇوڪر سان ڳالهه ڪري ويٺس. هو چوندا نه آهن چوٽ جي گٿي سو تر کائي. تر جي گٿي سو چوٽون کائي. او چاچا ابتا. هن ابتي کي ڪيان سبتو جيڪڏهن ڏيو اجازت ڪيانس علاج شروع اٿو پئسي جي طاقت. ڊاڪٽر هن کي انگريز ئي سڌو ڪونه ڪري سگهيا ته تون ڪهڙي باغ جي موري آهين، تون هن کي ڇڏ هن جو علاج ڪر. هن جو دارو دوا موالي جو ديدار آ، ڏيکارڻ ڊاڪٽر کي بيڪار آ. توکي به ڏيون فيس اسان کي ڪهڙو لاچار آ. مريض چاڪ ٿئي نه ٿئي ڏيڍ سو وٺندو آ اچڻ جو، جيڪڏهن صفا سڃايو ته ڪرايو ته ڏيو وڃڻ جو. ها هي وٺ پئسا اسان جي جان ڇڏ. الله ڪندو ٿيندي ٻارن جي ناني تنهنجي وڏي مهرباني وڏي مهرباني. مون ڊاڪٽر به مٿي جو سور هو وڏي ٿو ڄاڙي هڻي. امان ٻڌئي نه چئي پيو ته مواليء کي وٺي اچو نه ته ٿيندو وڏو ڏچو. اوهيو چاچي کي به شاعريء جو واس ڏئي ويو. شاگرد نافرمان. جي استاد شيطان. تازي تازي ڳالهه ٻڌي اٿو. ڪيتري تازي ڳالهه آ، دونهان ٿا نڪرن ڇا ڳالهه مان؟ ها، ائين سمجهه ته ٿاڻي تي ٻئي ڌريون ٽڪرايون. ٻئي ڌريون؟ مطلب ته لالو ۽ ولو؟ ولو ويو ته موالي کي ناهي ڇڏڻو. لالو آيو، چئي موالي کي ڇڏيو. پوء؟ پوء ولو کٽيو. الائي ڪهڙي آفيسر جو ليٽر سوتلي کي ڏنئي، جو سوتلي صفا بيهوش ٿي ويو، هن جو دماغ ئي ڪم نه پيو ڪري، کٽي ويو. ۽ لالو جي هڪ به نه ٻڌئي غريب جي. مطلب ته اهو ڌڪ ولو ڪري ويو. هنيو اٿئي، پر لالو ماٺ ڪرڻ وارو پٽ ئي ناهي. هو ايڏو استاد آ، ڪا نه ڪا ٽل ڪندو. استاد، اسان هلي موالي کي ڇڏائي اچون. اسان ڇو ڇڏايونس؟ ڇو ته موالي وات کوليندو ته عيدن ۽ جمعن جي چرچ تي مون ننڍو هنيو آ. باقي وڌيڪ سمجهي ٿو ٻچن جي ماء آهين. بيشڪ توهان جي ماء به آهيان، پيء به آهيان، پر انهي معاملي يار مون کي موڳو ڪري وڌو آ. ڊيزل تي. استاد، جيڪر تون موڳو ٿين نه ته ٽئي پادر کائون ئي کائون. استاد، ذهن واري مشين کي تيز هلاء ۽ مسئلي جو حل ڪڍ. مسئلي جو حل نڪتو پيو آ ڊيزل تي ٻي ڳالهه ڪر. ڪهڙو؟ مان جيڏي مهل مسئلا پيدا ڪندو آهيان نه، جيڏي مهل ڦاسندو آهيان، پوء ڇا ڪندو آهيان خبر اٿو ڊيزل تي؟ استاد سڌي ڳالهه آ، سڌو وڃي پيرن تي ڪرندو آهيان. ڄٽ جٺ کان بچڻ جي لئه جيڪو اهو پيري پوڻ وارو هٿيار آ نه، اهو موثر آ. صحيح آ استاد. ڪير ٿو چئي ته شيطان نظر نٿو اچي؟ مان جو ويٺو آهيان. کلي ڇو ٿو؟ اڙي کلا ان لاء ويو، تو ته چيو ته منهنجي ضمانت توکان پهريان ٿيندي، ويٺو ته مون سان گڏ ئي آهين. لالو ته آيو هو نه وچ تي ضمانت جي لاء، اهو ولوء وچ ۾ ٽنگ اٽڪائي تڏهن ٿورو ڪم معاملو اڌر اڌر ٿي ويو نه. ڳالهه ٻڌ موالي. هٽ هٽ پر جي مت هٽ. اڙي چڪ ڪونه هڻائي، ڳالهه ٿو ٻڌايان. ۽ هونء به مان حرام گوشت ناهيان کائيندو، حلال ڪري کائيندو آهيان. تنهنجي منهنجي دشمني واري ميٽر کي اتي ئي ڪيون ٿا ڪلوز، يو نو، اينڊ. اهو ميٽر ڪهڙو نئون آڻائين اٿئي ته پراڻو ميٽر صحيح ناهي ڇا؟ اڙي ميٽر نه، ميٽر، ميٽر. جنهن ڳالهه تان تنهنجي ۽ منهنجي دشمني آهي نه، انهي ڪيس کي اتي ئي ختم ٿا ڪيون. ها، پوء؟ پوء ڇا، لالو کي منٿ ڪر نه ته منهنجي به ضمانت ڪرائي. ويهي ويهي ته مان ڌٻ ڪري ويو آهيان يار. پليز هيلپ مي يار. مان انڪل ڌنو وارا 2 لک پاولي پاولي ڪري واپس ڪندس. وري پاوليو نالو اٿئي؟ جهلو ته مت پاوليو نالو انهي ڪني منحوس وات مان نه ڪڍندو ڪر. اڙي تو واري پاولي نه، پيسن واري پاولي. پاولي ڪانه هوندي ننڍي ننڍي پاولي، جڏهن تون ننڍڙو هوندو هئين پاولي. اها پاولي نه هوندي آ چريا. پائي پائي ادا ڪبي ائين چئبو آ. پر ڳالهه ته ٻڌ ارد بابلي، جڏهن تون پائي پائي 2 لک ڏيندين ته ڪڏهن ڏيندين؟ انهي ۾ ته ڌنڌو به گذاري ويندو. تون به اڳتي هلي گذاري ويندين پوء ڇا مون کي ڀرڻا پوندا ڇا؟ پائي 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 مطلب ته ٿورا ٿورا ڪري واپس ڪري ڇڏيندس. ٿي ٿي وڏا ٿورا ڪري ڇڏيا اٿئي. سيٺ ڌنو تي به ٿورو ڪري ڇڏيئي، مون تي به ٿورو ڪري ڇڏيئي ۽ نالو ڪونه ٿو کڻان. صدقي وڃان کڻ نه هڪ ٻه ڪونهي کڻ نه. هٽ نامعقول گڏهه. اڙي اهي ٿورا نه جيڪي احسان چويو نه اهي ٿورا پيو چوان. مطلب ته 2000 ٽي 3000 مطلب ته قرض کي ڪيچي هڻندس. ٺيڪ آ لالو اچي نه لپو هڻانس ٿو تنهنجي لاء. اڙي لالو جا کنڊ جي ٻوري جو مون کي لپو هڻندي. اڙي ٻه اکر پڙهي پئي آن ته هن مهل خبر ڏي مان ڇا ٿو ڳالهايان. هن مهل سمجهه پروفيسر سان بيٺو آهين. مطلب ته لالو جيئن ايندو مان تنهنجي نالي چوان ٿو پر هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌ. ٻاهر نڪري گند نه ڪجانء. نه نه گند ڪندس ڪونه گند کڻندس. ها ائين کڻندو رهجانء مان جيئن گند ڪيان تون ٻڪ ۾ کڻي ٻاهر اڇلجانء ويچاري کائي وڃي ۽ ڪنو ان معاملي ۾. هي ڳالهه ته ٻڌو اڄ توهان پيء پٽ ڏاڍا خوش به ٿا لڳو ۽ ماني به ڪا ٿي کائي ويا هو خير ته هيو مون ماني کائي جا ڳالهه آهي نه واڇن مان به نڪتي ٿي اچي. مان ٿو ٻڌايانء ته ڇا ٿيو، حقيقت سڄي توکي ٻڌايان ٿو. ٿيو ائين لالو ٿاڻي تي. گرهه چٻاڙيو نه، ڳالهه کي ڇا جي لاء ٿا چٻاڙيو؟ امان اهو مان ٿو ٻڌايانء. رک مئا، رک چوائي ٿي. سوتليء کي چئه ته مواليء کي ڇڏ. ٽپ جواب ڏئي ڇڏيس. ها بشل اڳتي تون ٻڌائيس. لالو کي چئي ته بابل ولو وڏي آفيسر جو ليٽر کڻي آيو آ مان نٿو ڇڏي سگهان. پوء؟ لالو ويچارو لڙڪي پيو. ڦوڪڻي مان هوا نڪري وئي. ماما لالو لڙڪڻ وارو ماڻهو ناهي، لڙڻ وارو ماڻهو آ معنيٰ وڙهڻ وارو. بس ٿاڻي تان جو واپس ٿي ويو ته تان ڇا سمجهو ته لالو هارائي ويو؟ نه نه ماما نه، ايڏو سولو ڪونهي لالو. چئين ڀلي ماني پيو نه رواهي کڻائي ڇڏي ڇڏي آ. واه مٺو ڏسيس ته بيٺو واڇون نه ٿو چيريس جنهن سان ڳالهائي ٿي بيٺي. الله ڪري اسان جي ڳوٺ ۾ ماما ولو ۽ لالوء جي وچ ۾ اليڪشن ٿئي. منهنجو ووٽ نه سڌو سنئون اکيون ٻوٽي ماما ولوء کي نه لالوء کي آ. او چلڪڻي مان ٿو چوين. ها ها چئو چئو. مان ٿو چوين ماٺ ڪر نه ائين بندوق جا ٺڪا ڇو ٿي ڪرين. ڪري ڇا ٿو ڇورو زال کي منهنجو هٿ ٻڌي پادر کڻي وٺيس نه ٿو. ٻيو توهان کان پڄندو به ڇا هار ڏسي هارائي ويا آهيو اڃا ته منزل گهڻي پري آ. پري ته ٿي پري ته ٿي وڃي ته. هر ڀيري وانگي مامي اڄ به نشانو ڪچو. هل هاڻي ته کڻان نه پاتر وري. لالو ڏي خبر ڪاڏي ٿو وڃين؟ سيٺ ڌنو کي فون ڪري تم سوتري صوبيدار ڏي مڃان ٿو موالي کي ٿاڻي تان ڇڏرائڻ. اهو ته صحيح آ لالو پر اسان هڪڙو عرض کڻي آيا آهيون. ها ها جلدي چئو جلدي چئو ۽ پاولي جي به حالت خراب لڳي پئي آ موالي کي به آزاد ڪرائي گهر پڄائڻو آ. لالو اسان جي خواهش آ اها جيڪا پڳ ولو پاتي آ نه اسان توکي پارائڻ ٿا چاهيون. ۽ اوهان جي اطلاع جي لاء عرض آ ته سيٺ ڌنو ڪراچي مون کي ڇو گهرايو هو ان ئي مسئلي جي لاء ۽ مان به صرف ان موالي واري مسئلي تان ترسيل آ. باقي ان ولوء کي ان ڪرسيء تان ڀتر هڻي ڀڄائينداسون. هڪڙو برش نه، سنگل نه، ڊبل برش هڻندومانس. مطلب ته تون راضي آهين نه؟ اسان پوء ڀلي ڳوٺاڻن کي سمجهايون نه؟ ها لالو، انهيء ولايتي مون سان پئسن جو فراڊ ڪيو هو ۽ انهيء ولو وياجي ڪانڊيرن جي فصل جو چئي مون کي ٽاري ڇڏيائين ۽ پئسا به کائي ويو منهنجا. ڪانڊيرن جو فصل؟ چريا ٿيا آهيو، عقل لٿڙي اٿو، ڪانڊيرن جو فصل ٿيندو آهي ڇا؟ اڙي او ولو وياجي توهان کي برش هڻي ويو اٿو برش. توهان رڳو ڪم کي پٽيو. ڳوٺ وارا ٻيا جيڪي منهنجي حمايت ڪن يا نه ڪن، انهيء ولوء کان چڱ مڙسي واري جيڪا حيثيت آهي نه، اها ختم ڪرائڻي آهي. سنگل برش نه، ڊبل برش هڻي. مون کي پٽڪا پائڻ فيصلا ڪرڻ جو شوق ٿورئي آهي. ڀلي ڳوٺ لاء توهان ٻيو ماڻهو ڳوليو، مون کي رڳو ولوء کي ڪرسي تان ائين رانڀوٽ هڻي لاهڻو آهي. ها، ۽ مان ولو وياجي کي ائين اٿارڻ ٿو چاهيان، جيئن غريب غربا پنهنجون ويٺل نياڻيون اٿاريندا آهن، بغير ڪنهن ڏيڻ وٺڻ جي. لالو، تون اڃا موالي کي ڇڏائي گهر به ڪونه پهچندين نه، اسان سڄي ڳوٺ ۾ پڙهو ڏئي اينداسين. ڪيئن سومر؟ ها ها، ڀائڪا تي پڙهو. اڙي پڙهو نه، اهو ڪم چپ چپات ۾ خاموشي سان ڪيو، جيئن ولو يا ولو جي ڇاڙتن کي، انهن لعنتين کي، انهن شيطانن کي خبر ئي نه پوي. وچئون برش لڳي، سنگل نه، ڊبل. ها ها، اها تنهنجي ڳالهه صحيح آهي لالو. ڪم ڪبو پر خاموشي سان ڪبو. ٺيڪ آ ائين ڪجو ٺيڪ آ شاباس شاباس رڳو برش نه هڻجو ڪم ڪجو. هيلو مسٽر شيطانو how are you. مان تنهنجو پيء. ڪا نئين تازي. مرچ اٿئي بصر اٿئي واڱڻ ڀينڊيون. اڙي هيڏي نئين تازي ڀاڄي ڪونه ٿو چوان خبر ٿو چوان خبر. خبر ٻي ڪا خاص ناهي اهو ٻڌڻ ۾ آ ته لالو ٻيو دفعو ٿاڻي تي پهچڻ وارو آ. او مسٽر ولايتي دماغ کي کول پٽ اکيون پٽ هڪڙو دفعو ڇا سئو دفعا ٿاڻي تي وڃي پر بابل ولو جي اجازت کان سوا اهو صوبيدار سوتلي آ نه موالي کي ڪونه ڇڏيندو. ۽ ٻي خبر به اٿئي. ڪهڙي؟ استاد ولايتي جو ڏنگيل سومر ۽ ڪڪو ڪونڊائي لالوء جي حمايت ڪرڻ لاء ماڻهن کي منٿون ڪندا ٿا ورتن. پر هيڏي توهان هتي ويهي مکيون ٿا ماريو ڇا؟ نه نه مارڻ لاء ويٺا هئاسين پر مکيون لڀيون ئي ڪونه. اڙي بابا پوء توهان هتي ويهي ڇا ٿا ڪيو؟ توهان به ڪڪو وارن جي پويان وڃو. جٿي جٿي اهي ڪنڊيون هڻندا وڃن اتان ڪنڊيون لاهيندا وڃو. سمجهيو نه؟ سمجهي ويس ته جنهن ماڻهو سان لالو جي حمايت لاء ملن انهن ماڻهن جي وڃڻ کان پوء انهن جي نرڙ تي سيڙهي سان لالو لکيل هوندو، اسان اهي ٽاهيندا وڃون ۽ ولو لکندا وڃون. واهه سائين واهه، استاد سائين استاد آ. ها، ڪير ٿو چئي ته شيطان ڪونهي، مان جو بيٺو آهيان. هل ڙي ٻڌو نه تنهنجا ٺڪا. لالو، منهنجي ته جان ڇڏرائي. هڪڙو ٻيو به همراهه اندر واڙيو پيو آ، ان جو به ٽڪو پنجو ڪر. ڇو ٿي اندر ڪير آ؟ تان جو ڪو سوٽ آ، ماسا، دادا ۽ ڀيڻيون آ، سالو آ، ڇا آهي؟ ٽوني، ٽوني، سيٺ ڌنوء جي ٻن لکن ۾ اندر پيو آ، ڦٿڪي به ٿو ويچارو. ٽوني ڪراچي وارو؟ ها. اهو جنهن ٻه لک چوري ڪيا؟ ها. اڙي ها يار واقعي اندر پيو آ ڇا؟ ها. ها، پوء هڪڙو ڪم ٿي سگهي ٿو، سيٺ ڌنوء کي چئون ٿا، منٿ ڪيونس ٿا، جي مڃي، پاڻ آزاد ٿي ويندا. سوتلي صاحب توهان جي وڏي مهرباني. برياني آها لالو صاحب ٽي اسان آهيون هڪڙو اندر واري ٽوني برياني پر مرغي واري هجي. نري نري واري برياني ٿو کاري وڏي نري ٿي وڏي. مرغي واري نه نه مرغي هجيس ها ها مرغي پر سوائي هجيس مهرباني. لکن ڪروڙ جا ڪيس ٿا حل ڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ ايندي ايندي برياني. هلون لالو. ها جلدي هل برياني ڳچي پوندي. ها نري واري آ نه انهي ڪري. اهو اٿو سير جي مٿان سوا سير. ولو وياجي الائي ڪهڙي آفيسر کان فون ڪرائي ۽ لالوء وري انهي کان به مٿين آفيسر کان فون ڪرائي. ڪم ٿي ويو نه؟ ها وڏا. لالو، مان يار هلايان ٿو ٻاهر، لالي ڏند به ٿي ڪرٽي. اڙي ڇڏ تون مواليء کي لالي، هاڻي هن کي احساس ٿي ويو آ. ادي لالي جنهن مهل مون پاوليء کي ڏنڊو هنيو نه، او مهل ئي مون کي احساس ٿيو مون غلط ڪيو آ، مان گهر اچان پيو پر هو دوست منهنجا چون پيا نه وڃ پوليس ٻڌندئي، ٽنگيندئي، ماريندئي، ڊپ ۾ ڪونه آيم. پوليس ته پوء ڪونه ڇڏي نه، موالي ميسڻا. چاچا ريوس ۾ توکي به جيڪي دل ۾ باهه آ نه ڀلي پلي وٽ مون کان، مون کي خبر آ توهان سڀني کي ڪاوڙ آ، پر جان ڇڏايو ته مان ڀلا ٿورو پاوليء سان ملي وٺان. هروڀرو مون معصوم تي آيا بيٺا هو. معصوم ڏسو ڏوليء ۾ جيئن سڏولي ڇني وجهي، هي معصوم آ. پاولي هل ته مان توکي ٿاڻي تي ڇڏي اچان. ها صحيح. لالو پاولي سان نه ملائينديس ڇا؟ توهان ڇڏيندؤ ته مان پاولي سان ملايانس نه. اچ. هليا. موالي موالي. پاولي پاولي اکيون کول ڏس موالي اچي ويو آهي. موالي. لالو سيڊيء ۾ ڪچرو اچي ويو اٿس ڇا؟ هڪڙي هنڌ اٽڪي بيهي رهي آ، رڳي ٿي چئي موالي موالي اڳتي ڇو نٿي ڳالهائي؟ پاولي ته اکيون کول ڏس ڪير آيو آ؟ آيو آ؟ اڙي تون مون کي نٿو سڃاڻين؟ سڌو سنئون چئيس نه موالي آيو آ. اڙي ائين مڙئي چئبو آ ڳالهه کي سمجهو. مڙئي کي ڇڏ جائي پائي چئيس ته موالي آيو آ. او موالي تون سڏ ڪري ڇپ. سڏ ڪيانس. موالي. او پاولي پاولي هو هوء. اڙي هيڏي مياڻي جو هانء ڦاڙيندي ائين سڏ ڪبا آهن ڇا؟ لالو ته پاڻي. چئين به پاڻ وري مڇ لاء به خبرون. اچي وٺ پاڻي. اڙي هي پاڻي ڇا لاء پيتي؟ او چريا مون توکي پاڻي ڏنو تون ڇنڊا هڻيس جيئن هوش ۾ اچي. ڇنڊا هڻانس پوء ٻڌائين ها نه اهو. موالي تون اچي وئين. ها پاولي مان پاڻ بذات خود تنهنجي لاء آيو آهيان. ٻڌ ٿا ديپاولي مان موالي کي ٿاڻي تان ڇڏرائي آيو آهيان. ٿاڻي تي؟ اڙي اهو ڇو ٻڌايئي جو پٽيا؟ چاچا ڪورا السلام عليڪم. وعليڪم السلام. خوش هو؟ من لڳا پيا هو؟ بابا هاڻي ڳالهه ٻڌو. جي سائين. جيڪڏهن ڳوٺ جو ڀلو ٿا چاهيو نه ته ولوء جي پچر ڇڏيو ۽ لالوء کي چانس ڏيو. لالو پڙهيل لکيل آ. سيٺ ڌنو ڳوٺ وارن جي هن کي به پارت ڪئي آ. چاچا سڀ ڳالهيون توهان جي اکين جي سامهون هن. جيئن ولو چڱو مڙس ٿيو نه ڏٺو ڪونه ڳوٺ ۾ چوريون، ڦرون، ابا وڙ وڙهان الائي ڇا نه ڇا پيو ٿئي. اسان چانس لالوء کي ڏيون وري به اسان جو ڀلو ٿيندو. جيڪر آهيو پنهنجي ڳوٺ جا سڄڻ نه لالو کي چڱو مڙس چونڊيو. پڪ نه؟ راضي آهيو نه؟ پوء يا علي مدد. الله ڪندو سڻائي. شڪري صاحب هڪڙي ڳالهه مان توکي ٻڌائي ڇڏيان ته مون موالي کان تفتيش تفصيل سان ڪئي آهي. ان تفصيل ۾ مان ان نتيجي تي پهتو آهيان ته ڏنڊو مواليء ضرور هنيو آهي پر دماغ انهن شيطانن جو استعمال ٿيل اٿئي. سوتلي صاحب، مون کي ته اها پڪ هئي ته ڪنهن جي چرچ کان سواء اهو پٽ منهنجو موالي اهڙو قدم کڻي ئي نٿو سگهي. قدم؟ ڪهڙو قدم؟ بابا اهو ئي پاولي کي ڏنڊي هڻڻ وارو، ٻيو وري ڪهڙو؟ گهوٻٽا اهو ٻڌاء ته ڏنڊو هٿن سان هنئين يا پيرن سان؟ او سوتلي صاحب، دماغ دولتپور گهمڻ ويو اٿئي ڇا؟ ڇو؟ ڇا ٿيو؟ بابا جنهن قدم جي ڳالهه گهوٻاٽو پيو ٿو ڪري ان قدم جو مطلب هوندو آهي جرئت. اهو ئي ته چوان ٿو ته موالي کي جرئت ڪيئن ٿي جو پاولي کي ڏنڊ هنئي. موالي کي ٿاڻي تي هلڻو پوندو. وري ٻڌندين ڇا مواليء کي؟ او سڌل صاحب تڪڙ نه ڪر جذبات ۾ ٿي ٿورو ويهه ويهه. او ابا تنهنجي يادداشت مون کي ريورس ڪرڻي پوندي الائي ڇا؟ بابا موالي کي تو ڏنڊي جي چڪر ۾ لاڪ اپ ڪيو آ ۽ ٻيو ته پاوليء به موالي کي معاف ڪري ڇڏيو آ. هاڻي اسان کي خبر ڇا ڪرڻو پوندو؟ اسان کي موالي مان هٿ ڪڍي انهن شيطانن جو پيڇو ڪرڻو آ جن جي ڪري اهو سڀ ڪجهه ٿيو آ. هاڻي ڳالهه سمجهه ۾ آئي ويٺي دماغ ۾ ها ريڊا؟ ها سمجهي ويس مطلب شيطان عيدن ۽ جمعن پر جيڪو ٿاڻي جي لاڪ اپ ۾ ڌپ ڪري ويو آ ان جو ڇا ڪرڻو آ؟ اڇا اهو جيڪو ٻيو جيڪو چئين ٿو جيڪو لاڪ اپ ۾ ڌپ ڪري ويو آ مان سمجهيو اهو ٽوني آ ٽوني نه ها ان تي مان سر ڌنو صاحب سان ڳالهايان ٿو ڪنهن نه ڪنهن نتيجي تي پهچنداسين ٿي سگهي ٿو انهي کي به ٻاهر ڪڍون پر سوتلي صاحب هڪڙي ڳالهه توکي مان ٻڌائي ڇڏيانء ته ان ولوء وياجيء جو بلو ڪرڻو آ. اسان هاڻي سڀني ڳوٺ وارن کي سمجهايون ٿا ته ولوء جو اهڙو حشر ٿيندو جهڙو ڌنو ڌوٻيء جو ڳوٺ وارن ڪيو. ها، مان سڀني ڳوٺ وارن کي چوندس ته بابا ولوء کي ڪير کيڪاري به نه، ڪير هٿ به نه ڏيس، جهڙو بيستو آهي نه اهڙو بيستو ڪنس. ان جو مطلب ته ڳوٺاڻا لالوء جي لاء اهي لفظ ٿا استعمال ڪن. ولو، اهي لفظ سڀ تنهنجي لاء استعمال ٿا ٿين ڊيزل تي. ولي محمد عرف ولو، رات وارو وزن پيئندو ڪر. بس سيرپ کڻي مٽا، جي اثر نٿي ڪري لاچار آهيان اها سيرپ پيئڻ جو. اڙي چريا، انهي لالوء جي منهنجي نرگهٽ تي لت اچي وئي آ، ائين سمجهه ته منهنجي هن ڳلي ۾ ڳيري ڦاسجي پئي آ، ائين ٿي ڦٿڪي، ائين ٿي ڦٿڪي، گهو گهو. کٽڪو به نه ڪر نه پٽڪو ڪر، ولو اسان جو ويٺا آهيون. اڙي توهان جي هوندي اهو ڪم ٿيو آ، اڳتي ڇا ٿيندو؟ ها ولي محمد خان، اسان کي خوف ٿي پيو آ، جيڪڏهن موالي سڀ سچيون ڪيون ته اسان جون ڪچيون ٿي پونديون. پوليس جي ڦٽڪن سان اسان جون پڦيون، منهنجو مطلب ته اسان جون پٺيون سخت ٿي وينديون. ولو، پاولي کي ڏنڊي هڻائڻ وارن تي ڏنڊ ته لڳندو نه ڊيزل تي. اڙي انهي معاملي کي ڏسي ٿا وٺون پر توهان پهرين منهنجي معاملي ۾ مداخلت ڪرايو معنيٰ ته لفٽ ڪرايو جيئن ڳوٺاڻا لالوء کي نو لفٽ ڪرائين ڀلي پاڻي وانگر پئسا وهائي ڇڏيو وهائي ڇڏيو. پئسي تي جيڪي ياد آيا جيڪي بليڪ چيڪ ڪونه ڏنا هئي. اڙي بليڪ نه بلينڪ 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 معنيٰ خالي چيڪ خالي اوپن مارڪيٽ. واقعي اهي هئا به خالي ڊيزل تي. ۽ ولو تو جن کي اهي چيڪ ڏنا نه انهن پان کائڻ شروع ڪيا اٿئي. پان؟ پان ڇو؟ چون ٿا ته ولو جو منهن ڳاڙهو ڪنداسين. بس نه نه کا نه ڏس هي فروٽ کائين ڄڻ ته طاقت ٿيندئي. منهنجي دل ٿي چئي ته مان هنن پنهنجن هٿن کي ڪپي ٽڪي ڳترا ڳترا ڪري ڪاسائين کي ڏئي ڇڏيان ته قيمو ٺاهي هلائين. ڇو موالي؟ هنن هٿن سان توکي ڏنڊڙو هنيو هوم نه. موالي، مان ته تنهنجي ڏنڊي هڻڻ تي به ڏاڍو خوش آهيان. گهٽ ۾ گهٽ پنهنجي پيار جو حق ته جتائي. پوء ته حڪم کپي روز ڏنڊا هڻي. ڏنڊا ڀلي هڻ پر اهڙو پيار به روز ڏيڻو پوندئي. هاڻي ڏنڊا ٻنڊا ڪينسل. هاڻي صرف پيار ڪبو، ڇو ته پيار جا پاڻ وٽ پاچڪا ڀريا پيا. هاڻي موالي مان توکان گهر جو ڪم ڪونه ڪرائيندس. ها اهو ته تنهنجي مهرباني، پر مطلب آ ته فروٽ کاء، کائيندينء ته طاقت ٿيندئي. جيڪو ڌڪ سان رت ويو هئي نه، اهو چار پنج دفعا رت واپس اچي ويندو. اچ کاء، گلي گلي اڙي ڪني the ڪاري. ۽ هن کي به کائي به غريب ٿي ويچارو. ها هي اسان جي ڳوٺ آيو، ٽيون ڏينهن مون کي منٿون پيو ڪري ته کائو ڇو نٿا اسان کي. مان ٻيو گلاس پاڻي جو پيون ٿو وڃي، تو واري اها هڏڪي ته ختم ڪونه ٿي ٿئي. مٺل جي ماء، لڳي ٿو ته هيء موت جي هڏڪي ٿي. ٺهيو هاڻي اها داڦ نه ڪر. مئا تون سولو ڪونه مرندين. هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي ته سڄي دنيا کي منهن ڏئي ويٺو آهين، هڪڙو لالو توکي وٺ نٿو ڏئي. صحيح ٻڌايان ته لالوء جي لڪ مون کي ليٽايو اٿو. اهو سولي سنڌي ۾ چوندا آهن نه ته لالوء جو منهنجي مٿان پريشر ٿي ويو آهي، دٻدٻو ٿي ويو آهي، رعب ڄمي ويو آهي منهنجي مٿان. ۽ ڪجهه به ڪونهي ڪو، اهو سڀ تنهنجو وهم آهي. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، تون رڳو هڪڙو ڪم ڪر. ڪهڙو ڪيان؟ جيڪي اهي لالو جا حمايتي هن نه، تون رڳو انهن جو ڪنڌ جهڪاء. باقي مان ان لالو کي پاڻهي ٿي منهن ڏيان. پوء مان ڏسان ٿي ته ان لالوء جو قضيي جي مٿان لڪ هلي ٿو يا نٿو هلي. ڇا توکي خبر اٿئي نه، مان مائي آهيان ٿوري ڏکئي اسٽائيل جي. ها، اهو صحيح آهي. هاڻي تون هيئن ڪر جو تون اهو لالو وارو لاٽون ڦيرا ته مان لالوء جي حمايتن جون هوڙون ڪڍان. توکي ته خبر آهي نه ته ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور ڪڍان. توهان جي همت ڪيئن ٿي جو لالو جي حمايت ٿا ڪيو؟ اڄ توهان تي اهڙو اثر ڪنداسين. توهان ولو ولو چوندا. اڙي ولو جو نالو نه کڻ. ها عيدن جمن. اڇا توهان معنيٰ ولوء جا واٺا آهيو. توهان کي هتي عيدن ۽ جمن وٺي آيا آهن. مري ويو پٽ مان سوتلي صوبيدار جو سالو هان. مان رٽائرڊ پوليس وارو آهيان. اڄ موچڙا کائينداسين به. هڻنداسين به. خالي انکي ٿا حڪم ڪر صاحب. اڙي ڪنهن جا ڍور وڙهي پيا آهن. اوڏا مور ڪونهن، مور عمر ڪوٽ ۾ ملندي هتي ڪونهن ڪي. اڙي مور نٿو ڪري وڏا، هي توهان جو سالو اٿو جيڪو موچڙا پتو کايو. اڙي وٺو، خبردار. خبردار هوشيار بيقرار انتظار. اڙي وٺن، وٺن ڀڳا ٿا وڃن. اڙي ڪوڪو، توکي گهڻا چڪر چيو آ ته ماڻهن جي لائيٽ نه ڪٽيندو ڪر، پوء مڙي نٿو. ادا ڀيڻي واهه لائيٽ ڪٽڻ تان نه پر هي ٻي لائين ڪٽڻ تان جهيڙو هو. لائين ڪٽڻ تان؟ ڪهڙي لائين؟ سوتري صاحب هي ولو ۽ عيدن جمن جا ماڻهو ها. لالو جي حمايت جي ڪري اسان سان وڙهڻ آيا ها. اڇا اڇا صحيح صحيح بچا ته ٿيو نه. ادا ڀيڻي واهه بچا ڪاٿي ٿيو ڦرڙي ڦير کي نه ڌڪ ڏاڍا هڻي ويا آهن. وڏا هو ڀڄي ويا. نه نه وڏا ڪوڙ ٿو وڃي. او ڀڄي ويا منڊو ڀڄي ڪونه سگهي هو اسان کان ڀڄي ويا. اڙي او نڀاڳا مون به ته اها ئي ڳالهه ڪئي آهي نه وڏي سان ته ڀڄي ويا. ها خبر ڪانهي ڪا. بس عيسيٰ بس پاڻ ۾ نه وڙهو. ڪوڪو اها پڪ اٿو ته اهي ولو جا ماڻهو هئا. ادا ڀيڻيوا نالا ته هنن جا پيا وٺن. ها پر اها ولو وارا ڳالهه هاڻي مڃيندا آهيان. انهي ڳالهه کي به ڏسون ٿا في الحال ته هلو هلو هلو. هلو ادا ڀيڻيوا اڳيان اڳيان. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.